سني تحريڪ جي ريلي مولانا امان الله هڪڙو جي اڳواڻي ۾ ڀريا سٽيء کان 100 گاڏين جو جلسو ڀريا روڊ پريس ڪلب پهتو. ڀريا روڊ پريس ڪلب جي صدر ۽ بي آر ٽائيم نيوز جي بيورو چيف عديل گل عمراڻيء سان ڳالهائيندي مولانا امان الله هڪڙو چيو ته فرانس جي ملڪ ۾ نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي شان جي گستاخانه خاڪا شايع ڪري مسلمانن جي دل آزاري ڪئي آهي، جنهن تي هنن گهر ڪئي آهي ته فرانس جو سفارتخانو بند ڪيو وڃي ۽ مصنوعاتي تعلقات ختم ڪيا وڃن. ان کان وڌيڪ ٻي ڪهڙي نعمت هوندي جو حبيب جي ذات هڪ رحمت ٿي ڪري مليا. حبيب جي ذات اها سراپا نور ذات رب ڪريم احسان عظيم ڪيو جو گنهگارن کي پنهنجو محبوب عطا ڪيو. عزيزان گرامي هي ته هڪ عظيم و عالي شان مصطفيٰ ڪريم جي ميلاد مصطفيٰ جي حوالي سان ريلي ان کان گڏو گڏ اسان جيڪو اڄ هڪ ڏک ڀري داستان ۽ هڪ درد ڀري داستان ٻڌائينداسين ته عزيزان گرامي هيئڙن مقدس ڏينهن ۾ مصطفيٰ ڪريم عليه الصلوة والسلام جي فرانس جي اندر توهين ڪئي ٿي وڃي ته اسان عالمي ادارن کان اسان پنهنجي ملڪ پاڪستان جي ادارن کان اها گهر ڪيون ٿا ته براء ڪرم انهن جي سفارتي خانن کي بلڪل سيل ڪيو وڃي، انهن سان سفارتي تعلقات ختم ڪيا وڃن ۽ مسلمان جي دلن جي آزاري جيڪا ڪئي وئي آهي انهن گستاخن کي جيڪو آهي سو سزا ڏني وڃي ۽ وزير اعظم جيڪو فرانس جو آهي اسان ته ان تي لک بار ها نه بلڪه ڪروڙ بار لعنتون ڪنداسين جنهن مصطفيٰ ڪريم عليه الصلوة والسلام جنهن جي ملڪ ۾ جنهن جي اٿارٽي ۾ جنهن جي نگراني ۾ حبيب جي مٿان جيڪو آهي سو گستاخي ڪئي وڃي. بسم الله الرحمن الرحيم سب سي پهلي ڪي آج خوشي ڪا دن هي ڪي حضور صلي الله عليه وسلم ڪي آمد مين مرحبا يا رسول الله ڪي ريلي نڪالي گئي هم اس خوشي مين بي هين اور دک برا اظهار بي ڪرتي هين فرانس ڪي اندر جو ڪڇ هو رها هي صرف ايڪ مسلمان نهين ڪروڙو مسلمانو ڪي دلون ڪي ڌڙڪن حضور صلي الله عليه وسلم ڪي شان مين گستاخيان هر مسلمان بچه هو مرد هو عورت هو بوڙها هو جوان هو هر عاشق مصطفيٰ صلي الله عليه وسلم ڪا دل دکا هي هم عالم اسلام و ڪفر ڪي عالم ڪو دکا رهي هين ڪي عاشقان مصطفيٰ جتنا تم حضور صلي الله عليه وسلم ڪي شان مين نازيب الفاظ يا جو ڪڇ شايع ڪرو گي اس سي بڙھ ڪر سني عاشقان مصطفيٰ ڪي سيني مين عشق مصطفيٰ جلوه افروز هوگا اور هم ملڪ پاڪستان ڪي حڪومت سي صدر سي وزير اعظم سي يي اپيل ڪرتي هين ڪي براء ڪرم ان بدبختون ڪي جو ڪڇ مصنوعات هين جو ڪڇ ان ڪي برآمدات هين تمام ڪو بند ڪيا جائي سوشل بائيڪاٽ ڪيا جائي سماجي بائيڪاٽ ڪيا جائي تاڪه ان بدبخت اور ان بدبختون ني جو بي گستاخيان ڪي هين ان ڪو ڪيفر ڪردار ڪيا جائي.